تو گائز السلام علیکم، دا پاڑو ننا مچا براہوئی مولہ غاتو ڈیرو نرے تا۔ اینو پیش تمنگ ٹی اسن نبی شاہ نا سائیڈ آ، تو سوچان خلق آن تینا اسٹارٹ can video ءِ۔ دا خلق ننا خنرے، ماشاءاللہ خلق ننا مسجد، مسجد تو بھاز ءِ مگر دا اسٹ اس نظر بننگ ٹی ءِ۔ تو دا خلیل بھائی ءِ، ہننگ ٹی ان زیتون نا باغ اسے آ۔ دا خلیل بھائی ءِ، دا ماما رحمت اللہ ءِ۔ دا خالد بھائی ءِ، عامر بھائی ءِ۔ خالد یخ کرینے، خیر آباد۔ دا ایڑ بابا۔ یا یا انت سے؟ ہرا چکی؟ ایڈل اسے۔ ایڈل، ایڈل۔ ایڈل اس افک۔ ہندادے سر مسن زیتون نا باغ ءِ، دا گاڈی ءِ دڑانی آن تہ خالد بھائی ءِ مونی ہننگ ٹی ءُ عامر بھائی ءِ۔ اور خلیل ماما رحمت اللہ بھاز مونی ہنانو۔ دا خننگ ٹی ارے دا امب ئنا درخت اسے، اے باقی زیتون نا باغ ءِ۔ دا خننگ ٹی ارے زیتون کتہ۔ دا اے خرن خرن خنرے تا، انتئے کہ اولیکو چکر زیتون پٹانو، شاید دا ارٹمیکو چکر تا مر۔ کنا خیال بھاز کیرہ گڑا اخس مریک، مگر ارا مست چکر کنا خیال آن مریک۔ عامر بھائی سلیس، عامر بھائی مچے اسپیڈ it دافتے نشان تننگ ٹی ءُ۔ دا خنرے بھائی، دا انتاک تا زیتون کو شیفے تا لوسن کیرہ۔ اور بلوچستان نا براہوئی کسپت پارہ تہ، تو دانگا لوسن پارہ تہ، شیفے تہ لوسن کیرہ۔ کہ زی آن باغ تا درخت آک خنرے، تا درخت آک زبردست انت کیرہ، فصل کیرہ بندغ آتے کہ۔ دا خننگ اٹ ارے زیتون کو، زیتون کچا، دانگے کچا خننگرہ، مستی ہرن تا شاید مستی گچین مریر۔ دا خنرے فل کچا ہنو، فل کچا۔ مستی ہرن بسن ننا سنگت سے سننے۔ زیتون تورن، ٹیسٹ can زیتون تے، امرو زیتون تا۔ انت سرنگ ٹی ارے خالد بھائی، خلیل بھائی؟ اچھا، باغ، باغ مستی چنک کنا خیال۔ اے کہ خننگرہ تا مستی چنک ءِ۔ بال دانگے خننگک انتاک تو زیتون تے خننگرہ، کچا خننگرہ زیتون، اکثر زیادہ تر ہرانگ خننگرہ، کچا خننگ ٹی انت۔ باقی مستی ہرن انتاتے ٹی۔ شاید مستی گچینو مریر، لیکن دان خننہ تہ دا ہرا سائیڈ آ ہرنہ کچا ءُ زیتون۔ دا خنرہ تہ کچا کچا خننگرہ زیتون تہ۔ کچا انگا زیتون نا اوخرو مزہ افک۔ زیتون مچہ پوشکن مرے تو ہمونا زبردست انت اسے۔ بہرحال زیتون بھاز جاگہ غاتا مریک، مگر ہرا ننا the area تا ءِ، دانگا نا گچینو زیتون ہم مریک، بھاز میٹھا ءُ زیتون ہم مریک۔ ایہن تو زیتون بھاز پنجاب نا ایریا ٹی ہم مریک۔ مگر ہرا ننا سندھ ئنا ءِ، سندھ ئنا زیتون بھاز ہنین ءِ۔ اچھا، تو دا خنرہ تہ۔ دا ہم زیادہ تر خرنو، داسہ پٹوئی تمو ءِ تینٹ لگانو، انت تا درخت تا اقبال بھائی آ بالکل درخت تا لگانو، کشکنگ ٹی تینٹ او چار اوفتا کاریم ءِ۔ نن اولیکو چکر بسن تینٹ کشکنگ کہ، بہرحال دا خننگ ٹی ارے تا زیتون کو اور ماماس کو دا ہیٹ کننگ ٹی خنرہ زیتون تا انتاکو۔ باغ ٹی ہیٹ مت اسے کنا خیال ٹوٹلی مت۔ دا ہندا پاریک اولیال کہ عیدی دا کل تا ٹوٹل عید کہ ہلکنو تا، دا ٹائما انت کیرہ تا، پالرہ تا۔ تو عید آ دافتے عیدی کیرہ و ضائع کیرہ تا۔ محمد ہاشم نا ویڈیو کے سید محمد ہاشم۔ ٹی وی آ بروس دونیا بس۔ ماشاءاللہ۔ خالد ٹیسٹ کر۔ ہلو، کہے دے۔ ٹیسٹ کر تو۔ کنی آن تا گٹ ستک۔ واہ۔ اباب۔ خلیل بھائی، انت حال والا؟ ٹیسٹ، طبیعت صحیح؟ امر ٹیسٹ کر تا؟ بسنو زیتون نا باغ۔ ہاں بھائی۔ بسنو زیتون نا سمر زیبا پیارا۔ یخے بھی اینو لگے کہ جنوری واپس بسنو۔ نہیں نا، ماشاءاللہ، بھاز۔ کنتون استاد اس کا سر۔ میٹھا زبردست زیتون۔ دا اقبال بھائی ٹیسٹ کننگ ٹی ءِ تہ۔ ماشاءاللہ۔ ٹیٹ نا۔ او خنرے سلام مرے۔ لوگ نا کرے بس صحیح ہو۔ ابا، بھاز زبردست ءِ۔ کھانا بجرے پر ہنینے بھاز دا۔ خلیل بھائی ءِ۔ ما شوگر نا گمپس گیا تھا، نا، بس۔ فری، شوگر فری ہے۔ نا، شوگر فری، ہاں، صحیح ہے۔ نم پر ما، انا نو مو سوا۔ خلیل بھائی بلوچستان آن بسنن، ایڈیشنل ایس ایچ او سوراب نا۔ خالد بھائی دبئی آن بروک ءِ۔ ارے تو نا رتو درو نا سا۔ باقی سر عامر ءِ، نی چائک the school it خوانفک۔ اقبال بھائی ءِ۔ دادے چھٹی آ بسنے دا بھی۔